پدا اے مردم ءِ واسطہ زمین ءِ سرا رحمت نازل کنگ بیت۔ اے مردم ءِ سرا پدا زمین ءَ رحمت کیت۔ کجام مردمے؟ ہما کہ اللہ ءِ خوشنودی و رضا ءِ تلاشا سرگردان۔ نو انسان ہما کہ اللہ ءِ رضا ءِ خاطر سرگردان بہ بیت، نہ کہ اللہ ءِ گستاخی۔ کدو یک جنین آدمی نبے، مسکان نامیں جنین آدمی انڈیا ءِ توکا درندانی دیما درسانی شری رام کنگا، یا اللہ اکبر کنگا، پوری دنیا ءِ عزتی بلند کتا، مسلمانانی شانی بلند کتا۔ سمجھتے نا؟ مسکان کی ایک دن کی زندگی، مسکان کی ایک دن کی زندگی ملالہ کی 1000 سالہ زندگی سے بہتر ہے۔ یک مردمی اللہ ءِ دین ءِ خاطر محنت آں، ابھی جنین آدمی، ای بھی جنین آدمی، ای بس صرف مطلب شے انگریز و یہود و نصارانی خوش کنگ ءِ واسطہ۔ سمجھتے ہیں؟ یک کہ اللہ ءِ رضا ءِ خاطر۔ نو کدو جنین آدمی یا نبے، یک جنین آدمی اللہ اکبر کنگ ءَ دشمنانی توکا، تو نشتگے اللہ ءِ خلاف گستاخی لکھے، عجیب۔ قربان باتوں اللہ، اللہ پاک فرمانی، "ولیس الذکر کالانثی"، ہر بچک چو جنک ءَ نبی۔ سمجھتے نا؟ ہر کسار کے سرگ